یونین کونسل ڈونہ کی بستی ڈومرہ جنوبی رود کوہی کے سیلابی پانی کی زد میں۔ رود کوہی نالے میں تیز پانی کے کٹاؤ سے 15 گھر زمین بوس، متاثرین کھلے آسمان تلے رہنے پر مجبور۔ گاؤں کے تمام بچے، بوڑھے، بزرگ اپنی مدد آپ کے تحت گاؤں کو کٹاؤ سے بچانے میں مصروف۔ اگر ڈومرہ جنوبی کے سامنے حفاظتی سپر بند نہ باندھا گیا تو 500 گھروں پر مشتمل بستی صفحہ ہستی سے مٹ جائے گی۔ ملک بخش کالو ڈومرہ، اللہ بخش ڈومرہ کی المنظور نیوز سے گفتگو۔ گاؤں والوں کا کہنا ہے کہ ابھی تک کوئی سیاسی نمائندہ اور سرکاری افسران موقع پر نہیں پہنچے۔ وزیر اعظم شہباز شریف، وزیر اعلیٰ پنجاب پرویز الہی، ایم این اے خواجہ شیراز، سابق وزیر اعلیٰ عثمان بزدار نوٹس لیں۔ ملک محمد بخش کالو ڈومرہ، اللہ بخش ڈومرہ، غلام فرید ڈومرہ، ظہور ڈومرہ اور دیگر گاؤں والوں کی اپیل، ہمارے کٹاؤ کی نذر ہونے والے گھروں کو معاوضہ دیا جائے اور امداد کی جائے۔ رمضان ڈومرہ، اہلیان بستی ڈومرہ نے اپیل کی، ڈرین کو سرکاری نقشے کے مطابق بنایا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اللہ بخش ڈومرہ دا پیاں، وستی ڈومرے وچ سر۔ اے نئیں ہے جیندے وچ اڄ 15واں ݙینہوار ہے۔ نئیں آئی کھڑی ہے سدھی ساݙے تل دے وچ۔ ساݙے نقصان تھئے پن ٻہوں سارے، 10، 12 جھڳے ساݙے لڑھ ڳئے، جیندے وچوں 10، 12 جھڳے اساں سامان پٹی کھڑے ہیں۔ اوندے بعد 10، 12 جھڳیاں سامان پٹی کھڑے ہیں، تھوڑے اساں کوں نئیں وقفہ ݙتے ہک ݙینہوار، اساں اپݨے چندے نال اپݨی وستی چوں چندہ کٹھا کیتے سے، چندہ کر کے اساں مشینری منگوائی ہے، ٹریکٹر منگوائے، اساں آن کنے اپݨا ٻن شروع کروائے۔ ݙو ݙینہواراں ساݙے کوں لڳن، اساں ٻن ٻدھدے رہ ڳئے۔ ساݙے کولوں کوئی سیاسی بندہ نہیں آیا۔ اساں ہر بندے کوں اطلاع کیتی ہے، مہربانی کرو، اساں نال تعاون کراؤ، ساݙے کولوں آؤ، آؤ۔ ساک تنی کوئی بندہ نہیں آیا۔ اساں آپ برادری ٻہہ کنے چندہ کر کے اساں ٻن ٻدھوائے، جیندے وچ او ٻن دے وچ اساں ٻن ٻدھ گھدے، ولا نئیں آ پئی ہے۔ نئیں آئی ہے، اساں اوں نئیں کوں ٻن نال ٻئے ݙوجھی سائیڈ دے اتے پاݨی وہا گھدے۔ جݙݨ پاݨی وڑے، رشید علی پمپ دی ڈرین پئی ہے تئی۔ موضع چھپڑی آلے، شیر ڳڑھ آلے، انہیں ونڄ کے رشید پمپ دی ڈرین کوں بند کر ݙتے۔ اوہو پاݨی اڳیں کھنڈ ویندا، ادھا ادھا ساݙی نہر اچ، ایں ڈرین اچ، ادھا ویندا ابھی ڈرین دے وچ۔ انہیں او مونہاں بند کر ݙتے، او سارا پاݨی وافر تھی کے ساݙی ڈرین اچ آ ڳئے۔ او آن کے ساݙا ٻن وی لڑھ ڳئے، جیندے وچوں اساں 200، 250 بندہ مسلسل رات ݙینہہ ٻن دے اتے ٻیٹھے رہ ڳئے۔ 500 ڳٹوں چا آئے ہیں دکان دے اتوں، اساں او ڳٹوں بھرین، ڳٹوں لائن، اساں ایں ٹائم ساݙے ڳٹوں ہی لڑھ ڳئے، اساں وافر تھی ٻیٹھے ہیں۔ ہݨ اساں ٻہہ ڳئے جئیں دے اتے۔ ساݙیاں جئیں ڈھانجن، اساں جئیں پٹیندے پئے ہیں۔ اساں ہر بندے کوں منت کیتی ہے، ترلا کیتے، ساݙے نال کوئی تعاون کرو، آؤ۔ ایں ٹائم تاݨی ساݙے کولوں کوئی سیاسی بندہ نہیں منہ پچایا۔ برائے مہربانی کر کے اساں ہر بندے کوں نیاز کرنے ہیں، کوئی ساݙے نال تعاون کرو۔ ایں ٹائم موقع دے اتے آؤ، ساکوں ٻن ݙیوو، وقتی طور تے ساݙی وستی بچاوو۔ بعد دے وچ اے ڈرین نکتھی آئی، میکوں سن یاد نہیں کھڑا کیڑھے سن دی آئی۔ ڈرین نکتھی ہے، سوہریں کنے آن کنے انہیں ڈرین پاس کروائی ہے۔ موڑ پئی ہے سوہریں دے پودے پاسوں، آن کے اے اتھاؤ ڈرین کوں سٹی، اے اپݨے پیسے گھدی، اے لڳے ڳن حکومت۔ حکومت کنے ٹھیکیدار صاحب۔ ایندا نقشہ تاں تے بݨیا پئے، سدھا آندے ساݙی وستی دی واٹ توڑ موضع اشرف تک۔ انہیں او نقشہ پاس نہیں کیتا، جیویں اینجا موڑاں پیاں، ایں ڈرین دی وجہ کنے ساݙی وستی تباہ تھیندی پئی ہے، ساݙے زرعی رقبے تباہ تھیندے پئن، زرعی کوں بچیندے ہیں، سکنے ویندن، سکنے کوں بچیندے ہیں، زرعی رقبہ ویندے۔ ہݨ اتھوں ایں وستی کوں بچیندے ہیں، ہݨ اتوں ساݙا ادھے کلومیٹر دے اتے ساݙے سرکے لڳ ڳئی ہے۔ ہݨ اساں اوکوں بچاؤں یا ایں وستی کوں بچاؤں؟ مہربانی کرو، اساں ایہا ساݙی درخواست ہے۔ اساں وزیر اعلیٰ میݙا سی گھر بھک دے اتے، نئیں دے بھک دے اتے۔ ہاں، بس۔ او ݙو مکان، لیٹرین، غسل خانہ، 3 کنال دا گھر، او ڈھہ ڳئے۔ ہݨ اساں پریشان ہیں، ساݙی مرلہ ہے کوئی نہیں ٻیا۔ ٹھیک ہے۔ اساں کتھے جگہ بݨاؤں پیا؟ تے مہربانی تھی ونڄے۔ تعاون کرو ساݙے نال۔ ذلیل تے خوار ہن، کتواں ݙیہاڑ اساں اتھائیں نہ او پریشان ہیں۔ اے نئیں وستی دا کٹاؤ ہے، انہاں کوں نظردا پئے، اتوں ہیٹھوں ڈھا لڳی کھڑی ہے۔ کئی جھڳے ڈھہہ ڳئن، ولا ڈھاندن، نہ کوئی سیاسی بندہ نظردے، نہ کوئی حکومتی بندہ نظردے۔ حق بݨدا اتھاں اے سی صاحب وزٹ کرے، او آن کے ݙیکھے اتھاں موقع تے۔ کوئی سرکاری بندہ آوے، کوئی جناں اعلیٰ حکام آوے، اتھاں آن کے ݙیکھے، اتھاں ݙیکھݨ والا وی کوئی کونی اتھاں۔ او غریب لوک ہن، شودے اتھاں بس روندے پیٹے لوک کھڑن تے جنہیں گھر ڈھہ ڳئن، شودے کیا کرن؟ مظلومیں آلی کار کھڑن تے سارے وات پٹی شودے چیپ کرن، انہیں کجھ نہیں بݨدا۔ اتھاں 2، 2.5 لکھ روپیہ اڳے لائے سے اپݨا چندہ کر کے اپݨی مدد دے آپ نال۔ کوئی اتھاں سیاسی بندہ نہیں آیا، کوئی حکومتی بندہ نہیں آیا۔ او ٻن کوں لہذا بݨائے سے، او ٻن وی ساݙا لڑھ ڳئے، ساݙے ڳٹوں 300، 400، 500 ڳٹوں آ لڳا ہویا، او وی نال لڑھ ڳئے۔ ہݨ نظردا کھڑے تہاݙے سامݨے، واتوں جو ڈھارے مارے لیندے کھڑن چھوہر، نہیں لڳدے، نہیں کھڑدی وی نہیں نائیں، نہیں کھڑݨ ݙیندی۔ اور ساری کورو والی نائیں، کھبݨے والی نائیں، اے کوٹ والی نائیں، ساریاں نائیں اتھائیں پھیر کھڑن، ساݙے کول عذاب خدائی ہے۔ بس اللہ پاک کوں ناراضگی نہ آوے، اللہ پاک رحم کرے سئیں قوم تے وی، ہر مومن مسلمان تے اللہ پاک خیر کرے۔